أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دەرسىمىزنىڭ كەينى يېرىدىن داۋاملاشتۇرىمىز ئىنشائاللا. البحث دەيدۇ، ئىزدىنىش. إذا تأملت أمثلة الطائفة الأولى رأيت كل منها يشتمل على صيغة يطلب بهذا الكف عن الفعل. وإذا أمعنت النظر رأيت طالب الكف فيها أعظم وأعلى ممن طلب منه، فإن الطالب في أمثلة هذه الطائفة هو الله سبحانه وتعالى، والمطلوب منهم هم عباده، وهذا هو النهي الحقيقي. وإذا تأملت صيغته في كل مثال يرد عليك وجدتها واحدة لا تتغير، وهي المضارع المقرون بلا الناهية. قاچان ئەمدى ئەۋۋەلقى بۆلەكنىڭكى مىساللىرىنى بىر قاتار ئويلاپ چىقساڭ دەيدۇ. ئۇلاردىن بولغان ھەر بىرسىنىڭكى بىر سىيغىغا يوپۇشقانلىقىنى تاپىسەن دەيدۇ. ئۇنىڭ سىيغىغا يوپۇشقانلىقىنى كۆرىسەن. كېيىن تەلەپ قىلىنىدۇ مۇشۇنىڭ بىلەن، مۇشۇ سىيغە بىلەن، يەنى بىر كەپ تەلەپ قىلىنىدۇ. يطلب بهذا الكف. تەلەپ قىلىنىدۇ. شۇنىڭ بىلەنچۇ بىر الكف عن الفعل، بىر نەرسىنىچۇ يىغىلىش، توسۇلۇش ۋە بىر نەرسىنىڭ چەكلىنىش، مۇشۇنى تەلەپ قىلغانلىقىنى كۆرىسەن دەپ. ئايەت كەرىمە دېگەندەك نېمە دەپ، ولا يأت لأولو الفضل منكم والسعة أن يؤتوا أولي القربى، يا أيها الذين آمنوا لا تتخذوا بطانة من دونكم لا يألونكم خبالا، لا تقربوا الزنا، ولا تقربوا مال اليتيم دېگەن ئوخشاش ھەممىسى، مەسىلەن، نېمە دېگەندە، بۇ بىر نەرسە قىلىشتىن چەكلىنىش، يىغىلىشنى، ئۇنىڭدىن توسۇلۇش تەلەپ قىلىنغان سىيغە. مۇشۇ سىيغىنى كۆرسەڭ، تەلەپ قىلىنىدۇ ئۇنىڭ بىلەنچۇ، بۇنىڭ بىلەن بىر نەرسىنى قىلىشنى تەلەپ قىلىنىدۇ. ئەمىسە قىلما، توختاپ قال، قىلمىساڭ بولمايدۇ، يېقىن كەلمە دېگەندەك. قاچان سەن دىققىتىڭنى بىر ئاز چوڭقۇرلاشتۇرساڭ، وإذا أمعنت النظر، دىققىتىڭنى بىر ئاز چوڭقۇرلاشتۇرساڭ، كۆرىسەن، ئاشۇ سىيغىلارنىڭ ئۆزىچۇ بۇ يىغىلىش، چەكلىش، چەكلىنىش، توختاپ قېلىشنى تەلەپ قىلغۇچى بەك چوڭراقكەن، يۇقىرىكەن، بەك ئۈستۈنراقكەن-دە، ممن طلب منه. ئۇ ئاشۇ كەپتىنچۇ تەلەپ قىلىنغان كىشىگە قارىغاندا، بۇ تالىپ مەتلۇپقا قارىغاندا بەكرەك چوڭكەن. بۇ تەلەپ قىلغۇچى بەك ئۈستۈندىكەن، بەك يۇقىرىدىكەن. مۇشۇ ئەھۋالنى بايقايسەن، بىراز دىققىتىڭنى چوڭقۇرلاپ باقساڭ. دېمەك، چوقۇم تەلەپ قىلغۇچى بۇ بىرىنچى تائىپە، بىرىنچى بۇ بۆلەكتىكى مىساللارنىڭ ھەممىسىدە تەلەپ قىلغۇچى كىم؟ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. مانا قىلما، يېقىن كەلمە، يېۋالما، بۇزۇپ كەتمە، ئۇرۇۋالما، ئىچىۋالما دېگەندەك، مەسىلەن. ئۇنىڭدا بولغان مەتلۇپ، ئۇ بىرىنچى تائىپىدىن بولغان مەتلۇپ كىم؟ تەلەپ قىلىنغۇچى، شۇنى قىلماسلىقنى تەلەپ قىلىنغۇچى، ئۇ ئاللانىڭ بەندىلىرى. مۇكەللەپلەر دەۋاتىدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. مانا قىلماڭلار، يېقىن كەلمەڭلار، يېۋالماڭلار، بۇزغۇنچىلىق قىلماڭلار دېگەندەك. بۇنىڭ ئۆزى نەھىينىڭ ھەقىقىي مەنىسى مۇشۇ دەيدۇ. ئەم قاچان ئۇ نەھىينىڭ سىيغىسىنى ھەر بىر مىسالغا نەھىينىڭكىچۇ سىيغىسىنى بىر قاتار ئويلاپ باقساڭ، كېلىدۇ ساڭا، يا ساڭا كەلگەن، ساڭا كەلگەن مىسالنىڭ ھەر بىرسىنى ئويلاپ باقساڭ، تاپىسەن ئۇ نەھىينىڭ ئۆزىنى بىر سۈرەتلا، ئۆزگەرمىگەن بىر سۈرەتكە كېلىسەن. كۆرگەنلىكىنى تاپىسەن دەيدۇ. ئەمىردە، مەسىلەن، ئۆزى ئەمىر بىلام سىيغىسى كېلىدۇ، ئەمىر بالام سىيغىسى كېلىدۇ. ھېلىقى لام مەكسۇرغا يېقىن بولغان، لامغا يېقىن بولغان پېئىل مۇزارى بىلەن، ئەمىر بالام بىلەن. يەنە ئۇنىڭدىن باشقىچۇ پېئىل، ئىسىم پېئىل لام كېلىدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا مەسدەر پېئىلدىن نائىب بولغان مەسدەر بىلەن كېلىدۇ دېگەن تۆت خىل شەكىل بىلەن كېلىدۇ. مانىچۇ پەقەت بىر شەكىلدە كېلىدۇ. بىر شەكىلدە كەلگەنلىكىنى تاپساڭكى ئۆزگەرمەيدىغان. دېمەك، بۇ نەھىي شۇ بىر سىيغىدا كېلىدۇ. ئۇ بولسىمۇ قايسى؟ بىر شەكىلى ئۆزگەرمەيدىغان بىر شەكلى پېئىل مۇزارىكى يېقىن بولغان پېئىل مۇزارى لا نەھىيەغا. نەھىينىڭ لاسىغا يېقىن بولغان پېئىل مۇزارى. مۇشۇ شەكىلدىكىلا كەلگەنلىكىنى تاپىسەن. ئەمرنىڭ ئەكسىچە دەيدۇ. ئەمر ھەم ئۇنىڭدا دېگەندەك تۆت خىل سۈرەتتە كېلىدۇ. ماۋۇچۇ، نەھيچۇ، بىرلا سۈرەتتە. انظر إذن إلى الطائفة الثانية تجد أن النهي في جميعها لم يستعمل في معناه الحقيقي، وهو طلب الكف من أعلى لأدنى، وإنما يدل على معان أخرى يدركها السامع من السياق وقرائن الأحوال. قاراپ باق، بۇ ۋاقىتتا ئىككىنچى تائىپىگە قاراپ باق. يەنى دېمەك، ولا يأتل أولو الفضل منكم والسعة أن يؤتوا أولي القربى دېگەن ئىككىنچى تائىپە شۇ بولدىما؟ ئۇنى قاراپ باق، تاپىسەن ھەقىقەتەن. بۇ ئىككىنچى تائىپىنىڭ ھەممىسىدە، ئۆزرەن، ئىككىنچى تائىپە. مەسىلەن، ئىككىنچى تائىپە مۇسلىم ئىبن ۋەلىد. دۇئا ھەققىدە، لا يعدمنك حمى الإسلام من ملك أقمت قلته من بعد تعويد دېگەنگە ئوخشاش، ئۇنىڭ تۆۋەندىكىلىرى مەسىلەن. ئىككىنچى تائىپە قارا. تاپىسەن نەھى، بۇنىڭ ھەممىسى ئۆزىنىڭ ھەقىقىي نەھى مەنىسىگە كەلمىدى مانا بۇ. ئۇ نەھىنىڭ ھەقىقىي مەنىسى نېمە دېسە، يىغىلىشنى تەلەپ قىلغانلىقتۇر. يۇقىرىدىن تۆۋەنگىچە، يۇقىرى قاتلامدىن، يۇقىرى دەرىجىدىن تۆۋەن دەرىجىگە چەكلىنىشنى تەلەپ قىلغانتى. ھەقىقىي نەھىنىڭ ھەقىقىي مەنىسى بۇتى. ئەمما بۇ نەھىنىڭچۇ ھەقىقىي مەنىسىدە ئىشلىتىلمىدى ما ئىككىنچى مىساللاردا. ۋە چوقۇم ئۇقتۇرىدۇ بۇ ئەمدى بۇ ئىككىنچى مىسالدىكى بۇ تائىپىلەرنىڭ ھەممىسى بۇ مىساللارچۇ باشقا-باشقا مەنە ئۇقتۇرىدۇ، ئۆزىنىڭكى ھەقىقىي مەنىسىدىن باشقا. ئۇنى ئاڭلىغان ئادەم كالامنىڭكى سىياقىدىن ۋە ئالدى-كەينىگە قاراپ ۋە قارائىن ئەھۋال، شۇ ئەھۋاللارنىڭكى، شۇ ۋەزىيەت، شۇ مىساللارنىڭ ئالدى-كەينىگە قاراپ، قارىنىگە قاراپ بىلەلەيدۇ دەيدۇ. يدركها السامع من السياق وقرائن الأحوال. مەسىلەن، مۇسلىم ئىبن ۋەلىد، مسلم بن الوليد في المثال الرابع لا يقصد من النهي إلا الدعاء للخليفة الرشيد بالبقاء لتأييد الإسلام. مەسىلەن، تۆتىنچى مىسالدا مۇسلىم ئىبن ۋەلىد، مۇشۇنىڭكى نېمىسىگە كەلسەك، ھارۇن رەشىد ھەققىدىكى. بۇ مەقسەت قىلمايدۇ، نەھىدىن پەقەتلا بۇ خەلىپە ھارۇن رەشىدقا دۇئا قىلىش مەقسەت قىلىدۇ. ھەرگىز بۇنىڭدىنچۇ بۇ ئادەمگە بۇيرۇق ۋە بۇنىڭدىن چەكلىگەن يوق. تەلەبۇن نەھيى، نەھى دېگەن نېمە دېسە، طلب الكف طلبا جازما على وجه الاستعلاء واللزوم دېگەندەك مانا دېيىلگەن نەھى مەنىسىدە. بۇنىڭدا بۇ نەھىدىنچۇ پەقەتلا ھارۇن رەشىدقا دۇئا قىلىپ قويۇشنى مەقسەت قىلدى بۇ ئادەم. كىم؟ مۇسلىم ئىبن ۋەلىد. نېمە ئۈچۈن خەلىپە ھارۇن رەشىدقا دۇئانى مەقسەت قىلدى؟ قېلىپ قېلىشقا، بالبقاء، مۇشۇ ئادەم ئۆزىنىڭ ھاكىمىيىتىنى زاۋاللىققا تېپىپ كەتمەسلىككە دۇئا قىلىشنى مەقسەت قىلدى. نېمە ئۈچۈن؟ لتأييد الإسلام. ئىسلامنى قوللاپ قۇۋۋەتلىگەچكە بۇ ئادەم دەيدۇ. خوش. وإعلاء كلمته، ۋە ئىسلامنىڭ كەلىمىلىرىنى ئۈستۈن قىلىشنى مەقسەت قىلغان. بۇ ئىلاھىي كەلىمەتلەرنى مەقسەت قىلغاچقا، مۇشۇ ھارۇن رەشىد ھەرگىز مۇشۇ خىلاپەتتىن زاۋاللىققا يۈزلىنىپ كەتمىسىكىنە، ھاكىمىيىتى بىر ئاغدۇرۇلۇپ كەتمىسىكىنە دېگەندىن باشقىنى مەقسەت قىلمىدى. يەنى دۇئادىن باشقىنى مەقسەت قىلمىدى. ھەرگىز ئۇ ئادەمچۇ ھېلىقى نەھىنىڭ ئۆز ھەقىقىي مەنىسى بويىچە مۇنداق ئىشلەتمىدى ئۇنى دەيدۇ. ئۇنى تەلەپ، ئۇنى مەقسەت قىلمىدى دەيدۇ. وأبو الطيب في المثال الخامس إنما يلتمس من صاحبيه أن يكتما عن سيف الدولة ما سمعاه في وصف شجاعته وفتكه بالأعداء وحسن بلائه في الحروب، لأنه شجاع، والشجعان يشتاقون إلى الحروب متى ذكرت لهم، وهذا على ما جرت به عادة العرب في شعرهم، إذ يتخيل الشاعر أن له رفيقين يصطحبانه ويستمعان لإنشاده، فيخاطبهما مخاطبة الأنداد، وصيغة النهي متى وجهت من ند إلى نده أفادت الالتماس. ئەبۇ تايىب مۇتەنەببى بەشىنچى مىسالغا كەلگەندە چوقۇم تەلەپ قىلىدۇ. نېمە، يەلتەمىس دېگەن ئىلتىماس قىلىپ تەلەپ قىلىدۇ. ئۆزىنىڭ بۇ ئىككى ھەمراھسىدىن نېمىنى تەلەپ قىلىدۇ؟ أن يكتما، ئاغزىنى ئېچىشنى. سەيپىددەۋلىدىنچۇ ئاڭلىغان نەرسىدىن، ھېلىقى ئۆزى ئاڭلىغان نەرسىنى، سەيپىددەۋلە ھەققىدە ئاڭلىغان نەرسىنى دېگەن گەپ سۆزنى دەپ قويماسلىق. كتم يكتم، مۇنداق يوشۇرغان، مەخپىي تۇتقان، يەنى مۇنداق ئاغزىنى ئېچىشنى تەلەپ قىلىدۇ دەيدۇ. ئۇ سەيپىددەۋلىنىڭكى باتۇرلۇقىنى سۈپەتلەش جەريانىدا، ئۇ ئادەمنىڭ دۈشمەنلىرىنى ۋەتۋەرىگىنى چىقىرىۋېتىش جەريانىدا، ئۇ ئادەمدىن ئاڭلىغان گەپ سۆزلەرنى سەيپىددەۋلىگە دېمەس، دەپ قالماسلىق ھەققىدە مۇشۇنى تەلەپ قىلىدۇ دەيدۇ. ئۇ سەيپىددەۋلىنىڭچۇ، مەسىلەن، ناھايىتى ئۇرۇشلاردا، جەڭدە، جىھادلاردا ناھايىتى بەك، ناھايىتى نېمە، ياخشى، مۇنداق تەدبىرلىك، مۇنداق بىر ئادەم ئىكەنلىكى ھەققىدىكى مەندىن ئاڭلىغان گەپ سۆزنى سەيپىددەۋلىگە دېمەڭلار دەپ ئىككى ساھىبىدىن مۇشۇنى تەلەپ قىلىۋالدى دەيدۇ، مۇشۇنى ئىلتىماس قىلىۋالدى دەيدۇ. چۈنكى سەيپىددەۋلە ناھايىتى باتۇر ئادەم، باتۇر ئادەم ئۇرۇشقا ناھايىتى خۇمار. شجاع يشتاق الحروب. باتۇرلار بولسا ئۇرۇشقا خۇمار كېلىدۇ، ئۇرۇشقا ناھايىتى ئىشتىياق قىلىپ قالىدۇ. قاچان ئۇلارغا ئۇ ئۇرۇشنىچۇ ئۇلارغا زىكىر قىلىنىپ قېلىپ قالسا، يەنە قايتا ئۇرۇشقۇسى كېلىپ، قايتا قان تۆككۈسى كېلىپ، مۇشۇنداق قىلىپ قالىدۇ. بۇ ئەرەب خەلقىنىڭكى ئادىتى جارى بولغان نەرسە شۇ، ئۆزىنىڭ شېئىرلىرى ھەققىدىكى ئەرەبلەرنىڭ ئادىتى مۇشۇ. قاچان شۇنداق كېلىپ شۇ ئۇرۇشلارغا، جىھادلارغا، جەڭلەرگە بىر خىل، بىر ھاماسەت قوزغايدىغان شېئىر شۇنداق كېلىپ ئاڭلاپ، باشقىلار شۇنداق شېئىر قىلىپ قالسا، شۇ ھاماتلا سەپ تۇتۇپ، قىلىچ قالقانلىرىنى بەتلەپ، مۇنداق بىر يۈرۈش قىلىدىغان ئەرەبلەرنىڭ ئادىتى مانا بۇ دەيدۇ. بۇنىڭ بىلەن بۇ ئادەم يەنە قايتا يەنە بىر ئادەم ئۇرۇشقا تەييار قىلىپ قېلىپ قالمىسۇن. شۇڭا بۇ سەيپىددەۋلىدىن مەن ئاڭلىغان گەپلەرنى ئۆزىنى دېمىسەڭلار دەپ ئىككىسىدىن دېمەسلىكنى ئىلتىماس قىلىۋالىدۇ دەيدۇ ئەبۇ تايىب. چۈنكى خىيال قىلىپ قالىدۇ بۇ شائىر، خىيال قىلىۋالىدۇ شائىر. نېمە دەپ؟ ئەبۇ تايىب مۇتەنەببى. ئۇ ئادەم ئۈچۈن بىر ئىككى ھەمراھ باركەن، يستحبانه. ھەمراھ بولىدۇ بۇ، ئۇ ھەمراھ، ئىككى ھەمراھ، ئەبۇ تايىب ھەمراھ بولىدۇ. ويستمعان لإنشاده. ئۇ ئەبۇ تايىب مۇتەنەببىنىڭ شۇ شېئىرىغا شۇ قۇلاق سالىدۇ بۇ ئىككىسى، قۇلاق سالغان. شۇ سەۋەبلىك قانداق قىلىدۇ؟ ئەمدى بۇ ئادەم دەپتۇ-دە، بۇ ئىككىسى مېنىڭ ئاڭلايدىغان نېمىنى ئاڭلاپ بولدى، ئاشۇنى بىر دەپ قويۇپ قويمىسىكىن ھە سەيپىددەۋلىگە دەپ. شۇ سەۋەبلىك قانداق قىلىدۇ؟ فيخاطبهما مخاطبة الأنداد. خىتاب قىلىدۇ ئەبۇ تايىب مۇتەنەببى بۇ ئىككى ھەمراھسىغا مخاطبة الأنداد. ئوخشاش ئۆزىنىڭكى ھېلىقى نېمە، ئوخشاش سەۋىيەدىكى ئىنسانلارغا خىتاب قىلغاندەك خىتاب قىلىدۇ بۇ ئىككىسىگە. چۈنكى ئىككىسى ھەم باراۋەر بىر يولۇچى بولغاندىكىن، ئىككىسى ھەمراھ، دوست، يارەنلەر بولغاندىكىن. ھەم نەھىنىڭ سىيغىسى قاچان بىر ئوخشىشتىن، ئۆزىنىڭ ئوخشىشىغا، نددىن ندغا، ند يەنى ئوخشىش، بىر ئوخشىشتىن ئۆزىنىڭ ئوخشىشىغا تەۋجىھ بېرىلسە، نەھىنىڭ سىيغىسى بۇ ئىلتىماسنى تەلەپ قىلىدۇ. دېمەك، بۇ ئەبۇ تايىب مۇتەنەببىنىڭ بۇ ھەقتىكى بۇ سۆزى ئىلتىماستىن باشقا نۇقتا بولمايدۇ، پەقەت ئىلتىماس دەيدۇ. لا يعدمنك حمى الإسلام من ملك. نېمە؟ فلا تبلغاه ما أقول فإنه شجاع متى يذكر له الطعن يشتاق دېگەن، مانا مۇشۇ پەقەتلا بۇ يەردە سىيغە گەرچە نېمە بولغان بولسىمۇ، فلا تبلغاه دېگەن نەھى سىيغىسى بولغان بولسىمۇ، ئەمما بۇ نەھى ھەقىقىي ئۆز مەنىسىنى ئۇقتۇرماي، بۇ يەردە شۇ ئىلتىماسنى ئۇقتۇردى دەيدۇ. وأبو نواس في المثال السادس إنما يتمنى أن تتحمل ناقته مشاق السفر وألا ينزل بها السأم حتى تبلغ ديار الأمين، فترى هناك كيف جمع الله العالم في صورة إنسان. ئەبۇ نەۋاس، بۇ نېمىدە، شۇ ئەمىن، ھارۇن رەشىدنىڭ ئوغلى ئەمىننى ماختاشتا نېمە دېدى بۇ يەردە؟ چوقۇم ئارزۇ قىلىدۇ بۇ ئەبۇ نەۋاس. شۇنىڭكى بەرداشلىق بەرگەي، ئۆزىنىڭ تۆگىسى بۇ سەپەرنىڭ ئېغىر مەشەققەتلىرىگىچۇ بەرداشلىق بېرىشنى ئارزۇ قىلىدۇ. ۋە ئۇنىڭ ئۈچۈن ولا ينزل بها السأم. سەئمۇ، سەئمۇ. ئۇنىڭ ئۈچۈن بىر خىل مالاللىق، زېرىكىشلىك، چىدامسىزلىق چۈشۈپ قالماسلىقنى، ھېرىپ قالماسلىقنى ئارزۇ قىلىدۇ، تۆگىسىنىڭ ھېرىپ قالماسلىقىنى دەيدۇ. ھەتتا يەتكەي بۇ ئەمىننىڭكى، ھارۇن ئوغلى خەلىپە، يەنى ئەمىننىڭ قورۇسىغا بارغانغا قەدەر، ئەنە ھەتتا أو تبلغي ملكا دېگەن أو، ئەنە ئانداق نېمە مەنىدە بۇ؟ إلى أن مەنىدە. شۇڭا مەيدە ھەتتا مەن دەپتۇ. ھەتتا بىلەن تەپسىر قىلىپ قويۇپتۇ. ھەتتامۇ، بۇ پېئىل مۇزارى نەسب قىلىنغان ئاۋامىل ناسىبنىڭ بىرسى ئەنە. أن، لن، كي، إذن، ھەتتا دېگەن ئىبارەت. ھەتتا يەتكەيسەن، مۇشۇ ئەمىننىڭ قورۇسىغا يەتكەن قەدەر سەن ھېچ ھېرىپ قالمىغىن، ھەي تۆگەم، دەپ ھېرىپ قالماسلىقنى ئارزۇ قىلىۋاتىدۇ. شۇ ۋاقىتتا كۆرىسەن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دۇنيانى بىر ئىنسان سۈرەتتە دۇنيانى قانداق توپلىغانلىقىنى ئاشۇ ئەمىننىڭكى قورۇسىغا بارغاندا كۆرىسەن، دەپ ئۆزىنىڭ تۆگىسىگە بۇنى مۇنداق خىتاب قىلىۋېتىپتۇ. بۇنىڭ ئۆزى نېمە دېگەن؟ تەمەننى. بولمىسا بۇ تۆگە دېگىنى بىر ئاقىل ئەمەس. قانداق بىر نەرسە؟ غەيرىي ئاقىلغا خىتاب قىلغان بولسا، بۇ تەمەننى بولىدۇ. ئۆزىنىڭ مۇنداق شېرىن چۈش ئارزۇسى. بولمىسا بۇ تۆگە خىتاب قىلىپ، بۇ بۇنچە نېمە قىلغان، بۇ ئوقۇلارنى ئەمەس-دە، ئەمدى بىر ئىنسانغا ئوخشاش جاۋاب قايتۇرغانلارنى ئەمەس. خوش. وأبو العلاء في بيته إنما ينصح مخاطبه ويرشده إلى الابتعاد عن السفهاء وأهل الدنايا. ۋە ئەبۇل ئەلا ئۆزىنىڭ بۇ بەيتىدە چوقۇم نەسىھەت قىلىدۇ، ئۆزىنىڭكى مۇخاتەب، ئۆزىنىڭ خىتاب قىلىنغۇچىسىغا نەسىھەت قىلىدۇ. ۋە ئىرشاد قىلىپ، يول كۆرسىتىپ قويىدۇ، باشلاپ قويۇۋاتىدۇ. ئۇ ئەبۇل ئەلا، ئۇ مۇخاتەبنى، ئۇ خىتاب قىلىنغان كىشىنى ئەقىلسىزلاردىن ئۇزاق بولۇشقا ئىرشاد قىلىدۇ، شۇڭا يول باشلاپ قويۇۋاتىدۇ. ۋە چۈپرەندە ئەھلىدىن، مۇنداق ناچار ئادەملەردىنچۇ يىراق بولۇشقىچۇ شۇنى ئىرشاد قىلىدۇ. بۇنىڭ دېمەك ئىرشاد مەنىدە، نۇسھ ۋەل ئىرشاد نۇقتىدى، نەھىنىڭ ھەقىقىي نەھى مەنىسى ئەمەس بۇ، دېمەكچى بۇ يەردىكى نېمە بۇ. وأبو الأسود إنما يقصد توبيخ من ينهي الناس عن السوء ولا ينتهي عنه، ويقصد الآخرون في الأمثلة الثلاثة الباقية إلى التيئيس والتهديد والتحقير على الترتيب. ئەبۇل ئەسۋەد بولسا مەقسەت قىلىۋاتىدۇ، ئىنسانلارنى يامانلىقتىن توسۇپ، ئەمما ئۇ يامانلىقتىنچۇ يۈز توسۇلمىغان، يۈز چەكلەنمىگەن مانداق ئادەملەرگىچۇ مالامەت قىلىشنى مەقسەت قىلىۋاتىدۇ. ۋە مەقسەت قىلىپ باشقىلار ئەمدى ئاخىرقى ئۈچ مىساللاردا نېمە دېسە ئۈمىدسىزلەندۈرۈش، ئۇنى مەقسەت قىلىدۇ. تەيئىسنى، قايسى ئۇ دېگەندە، مەسىلەن، ألا تعرضن لجعفر متشبها بندى يديه فلست من أنداده. بۇ ۋە ئۇنىڭدىن تۆۋەنكى، مەسىلەن. يەنە قايسى؟ لا تمتثل أمري دېگەننىڭ ئۆزى، يەنىچۇ لا تشتر العبد إلا والعصا معه، إن العبيد لأنجاس مناكيد دېگەن بۇ ئۈچى تەرتىپ بويىچە ئەۋۋەلقىسى تەيئىسنى ئۇقتۇرىدۇ، ئۈمىدسىزلەندۈرۈشنى. يەنى بۇلۇت خىتاب قىلىدۇ، بۇلۇت سەن جەپەرگە ھەرگىز ئوخشاي دەپ قالما، ئوخشىمايسەن سەن، ئوخشاپ بولالمايسەن، ئوخشايمەن دەپ ئاۋارە بولما. ئوخشاپ بولالمايسەن دېگەنلىكنىڭ ئۆزى نېمە؟ ئۈمىدسىزلەندۈرۈش. تەيئىس. مەقسەت قىلىدۇ باشقىلار. قالدى ئۈچ مىساللاردا تەيئىسنى مەقسەت قىلىدۇ، ئۈمىدسىزلەندۈرۈشنى. ۋە تەھدىتنى مەقسەت قىلىدۇ. قايسى؟ لا تمتثل أمري. مېنىڭ گېپىمگە قۇلاق سالمىغىن. ئەي بالام، ئويناۋەر. قانداق بولىدىكەن ئاقىۋەت، نەتىجە؟ ئىمتىھاننىڭ نەتىجىسى نېمە چىقىدىكەن؟ قېنى، يېقىندا كۆرىمىز. نېمە؟ تەھدىت بولدى. يەنىچۇ، ئەبۇ تەييىبنىڭكى كاپىرغا بولغان قامچىلىشىشى. بۇ تەھقىر نۇقتىدا قۇل دېگەن، مەسىلەن، قۇلنى پەقەت تاياق تايغىلانلا، ۋاسىتە بىلەن سېتىۋالغىن. قۇل دېگەن بەك مەينەت، سۈزۈك، يەنى دوغىلاشتۇرۇپ ماڭىدىغان مۇشۇنداق خەق دېگەنلىكنىڭ ئۆزى، بۇلار بەك كۆزگە ئىلماس قىلدى بۇ كاپىرنى. قۇل دېگەننى بەرىبىر ھەرقانچە تەقلىد بولسىمۇ، ھەقىقەت ئۇنىڭ ئەسلى كېلىپ چىقىشى قۇل بولغاندىكىن، تاياق توقماقتىن باشقىسى كار قىلمايدۇ. بۇلار مانداق چۈپرەندە خەق دەپ، تەرتىپ بويىچە ئەۋۋەلقىسى تەيئىس نۇقتىدى، شۇ نېمىنىڭكى سۆزى. بىر، لا تعرضن، لا تعرضن، نېمە؟ لا تعرضن لجعفر متشبها. بىرىنچى بۇ نېمە نۇقتا؟ تەھدىسنى، تەيئىسنى. ئىككىنچىسى، لا تمتثل أمري دېگەنچۇ تەھدىتنى. ئۈچىنچى، بۇ ئەبۇ تەييىبنىڭ كاپىرنى ھەجۋ قىلغان بۇ تەھقىرنى دېدى. القواعد: النهي طلب الكف عن الفعل على وجه الاستعلاء. بۇ نەھينىڭ مەنىسى مۇشۇ. نەھي دېگەن نېمە دېسە، بىر ئىشنى چەكلىنىشنى، بىر ئىشنىچۇ، بىر ئىشنى قىلىشتىن يىغىلىش، چەكلىنىشنى تەلەپ قىلىدۇر. يۇقىرى سەۋىيەدە تۇرۇپ، يۇقىرى دەرىجىدە تۇرۇپ، يۇقىرى دەرىجىدە تۇرۇپ، بىر ئىشنىچۇ باشقىلاردىن قىلىشنى، بىر ئىشنى قىلىشتىنچۇ چەكلەشنى تەلەپ قىلىش. قىلما، شۇ يەردە توختاپ قال، بولدى، مەيلى قىلما، مەيلى ئۆتمە دېگەندەك، يېقىن كەلمە دېگەندەك، ھەممىسى نېمە؟ نەھي مۇشۇ دەيدۇ. للنهي صيغة واحدة هي المضارع مع لا الناهية. نەھي ئۈچۈن بىرلا سىيغە بار، ئۇ پېئىل مۇزارى، لا ناھىيەلەر بولغان. ئەمرنىڭ ئەكسىچە يەنى. قد تخرج صيغة النهي عن معناها الحقيقي إلى معان أخرى تستفاد من السياق وقرائن الأحوال كالدعاء والالتماس والتمني والإرشاد والتوبيخ والتيئيس والتهديد والتحقير. بەزىدە نەھينىڭ سىيغىسى ئۆزىنىڭ ھەقىقىي مەنىسىدىن چىقىپ كېتىدۇ. ھەقىقىي مەنىسى نېمىتى؟ طلب الكف عن الفعل على وجه الاستعلاء. مەنىسى بۇ، ھەقىقىي مەنىسى بۇ. بۇ مەنادىن باشقا مەناغا چىقىپ كېتىدۇ. قانداق ئۇقىمىز، نەدىن پايدىلىنىمىز دېسە، بۇنى قەرىنىدىن، كالامنىڭ سىياقىدىن، ئالدى كەينىگە مۇنداق قاراپ بېقىپ، شۇندىن پايدىلىنىدۇ، باشقا مەناغا چىققانلىقىنى. مەسىلەن، دۇئاغا ئوخشاش، ئىلتىماس، تەمەننى، ئىرشاد، تەۋبىخ، تەيئىس، تەھدىت، تەھقىر ئوخشاش دېدى. بۇنى يۇقىرىدا ھەممىسى مىسال دېيىلىپ ئۆتتى. النموذج، بىر ئۆرنەك بېرەيلى. بين صيغة النهي والمراد منها في كل مثال من الأمثلة الآتية. بايان قىلغىن دەيدۇ، نەھينىڭ سىيغىسىنى ۋە ئۇنىڭدىن بولغان ھەر مىسالدىكىچۇ، تۆۋەنكى مىساللاردىن بولغان ھەر مىسالدىكى مەقسەتنى بايان قىلغىن. بين صيغة النهي والمراد منها في كل مثال من الأمثلة. بايان قىلغىن نەھينىڭ سىيغىسىنى ۋە ئۇ نەھيدىن بولغان مەقسەتنى، ئۇنى بايان قىلغىن. تۆۋەنكى مىساللاردا بولغان ھەر مىساللاردا. دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا: ولا تفسدوا في الأرض بعد إصلاحها. زېمىننىچۇ، زېمىن ئىسلاھ قىلغاندىن كېيىن، زېمىندا بۇزۇقچىلىق قىلماڭلار، دەپ. بۇ ئۆز مەنىسىدە. ھەقىقىي نەھي بۇ يەردىچۇ ئۆز مەنىسىدە. نەھي ھەقىقىي. ۋە دېدى ئەبۇل ئەلا. نېمە دەپ؟ لا تحلفن على صدق ولا كذب، فما يفيدك إلا المأثم الحلف دەيدۇ. سەن راست يالغانغىمۇ قەسەم قىلىۋەرمىگىن. راستقىمۇ يالغانغىمۇ قەسەم قىلىۋەرمە. قەسەمنىڭ مۇنداق بىر ئېتىبارى بولسۇن. راستقا يالغان قەسەم قىلىۋەرمىگىن. پايدا يەتكۈزمەيدۇ ساڭا. فما يفيدك الحلف دېمەكچىدە. پايدا يەتكۈزمەيدۇ ساڭا، ئاشۇ قەسەم، پائىل كەينىگە كىردۇرۇپ قويدى، زۆرۈر چىرىملىقتىن. پايدا يەتكۈزمەيدۇ ساڭا بۇ قەسەم قىلغانلىق، راستقىمۇ يالغانغىمۇ ۋاللاھى دەپ قەسەم قىلىۋەرگەنلىك، إلا المأثم، گۇناھدىن باشقىنى پايدا يەتكۈزمەيدۇ. قەسەم قىلما دەيدۇ. بۇ نېمە؟ النصح والإرشاد. قەسەم قىلما قالايمىقان دېمەكچىدە. ھەتتا راست بولغان بولسىمۇ قەسەم قىلما، ئىشقا ئالدىراپ. يالغانغا ئەسلا قەسەم قىلما. بۇنىڭ ئۆزى، بۇ قەسەمخورنىڭ ئۆزىگىچۇ گۇناھتىن باشقىنى پايدا يەتكۈزمەيدۇ. فما يفيدك الحلف إلا المأثم دېمەكچى، ئەسلى بەيتنىڭ تەرتىپى ماۋۇ. بۇنىڭدىن نېمە مەقسەت قىلگەن؟ النصح والإرشادنى. نەسىھەت قىلىپ قويۇش. قەسەم، ئىرشاد، توغرا يولغا باشلاپ قويۇش، بۇنداق قىلما دېمەكچى دېدى. ۋە دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا: لا يسخر قوم من قوم عسى أن يكونوا خيرا منهم. بۇنىڭدىن شۇنداق بىر قەۋم بىر قەۋم مەسخەر قىلمىسۇن، بەلكىم ئۈمىدكى ئۇ مەسخەر قىلغۇچى قەۋم مەسخەر قىلىنغۇچى، مەسخەر قىلىنغۇچىدىنچۇ، مەسخەر قىلىنغۇچى ياكى مەسخەر قىلىنغۇچى، ئۇ مەسخەر قىلغۇچىدىن ياخشى قىلىشى مۇمكىن. ھە، دېگەندەك، مەسىلەن، ئۇممۇ سەلىمە ئانىمىزنىمۇ نېمە قىلغان، ئۇغاندا ئايال كىشىغۇ قەۋم دەپ سانالمايدۇ. شۇڭا ئايەتتە لا يسخر قوم من قوم عسى أن يكونوا خيرا منهن ولا نساء دەپمۇ ئاشۇنى ئايرىم كەلتۈردى. نىسا قەۋم قاتارىغا كىرمەيدۇ ئەمدى، لۇغەت بويىچە ئېيتقاندا. بۇنىڭ ئۆزىمۇ لا يسخر قوم. بۇ نېمە بولدى دېگەن، بۇمۇ، بۇ يەردىكى نەھى لا يسخر. ھەقىقىي ئۆز مەنىسى كەلدى. مەسخەر قىلمىسۇن. مەسخەرىدىن چەكلەنسۇن، شۇ توختاپ قالسۇن دېگەندەك. ۋە دېدى ئاللا تائالا، ولا تعتذروا قد كفرتم بعد إيمانكم. ئۆزرە ئېيتماڭلار سىلەر. چوقۇم كاپىر بولدۇڭلار سىلەر، ئىمان ئېيتقاندىن كېيىن كاپىر بولدۇڭلار. ئۆزرە ئېيتماڭلار. ئۆزرە ئېيتقاننىڭ پايدىسى يوق دەيدۇ. دېمەك، بۇنىڭدىن تەيئىس، ئۈمىدسىزلەندۈرۈش. ئۆزرە ئېيتقاننىڭ ھېچقانداق پايدىسى يوق. نېمە دەپ ئۆزرە ئېيتقاننىڭ پايدىسى نېمە؟ دېدى. خۇددى بىر ئادەم ھېچنېمە قىلماقچى بولمىسا، ۋاي، قىلىمەن دەپ ئاۋارىما، ئۇنى بەرىبىر بىر باشقا ئاچىقالمايسەن دېگەندىن كېيىن، ئۇ ئادەم تۇرۇپ، بۇنى باشقا ئاچىقالمىسام، بىكاردىن بىكار جاپا تارتامدىمەن دەپ توختاپ قالىدۇ، ئۆزىدىن ئۆزى ئۈمىدسىزلىنىپ. بۇنىڭدىنچۇ، لا تعتذروا، سىلەر ئۆزرە ئېيتىپ ئولتۇرماڭلار. بەرىبىر ئۆزرە ئېيتساڭلار، سىلەر كاپىر بولدۇڭلار، سىلەر ئىمان ئېيتقاندىن كېيىن. ئىشىڭ تۈگىدى بەرىبىر دېگەندەك. بەرىبىر جەھەننەمگە مەھكۇم سىلەر دېگەندەك. بۇنىڭ تەيئىس نۇقتا دېمەن. ئۆز مەنىسىمۇ ئەمەس دېمەكچى مانا، لا تعتذروا. تەيئىس مەندە. وقال البحتري يخاطب المعتمد على الله. ۋە بۇھتەرى دەيدۇ، خىتاب قىلىدۇ، المعتمد على الله. بۇ شۇ ئابباسىيلار خەلىپىلىرىنىڭكى خۇلەپالىدىن بولغان بىر خەلىپىنىڭ بىرسى ئەمدى بۇ، المعتمد بالله دېگەنلىكىمىز، بۇ 15-خەلىپە ئىكەن بۇ. بۇ قاچان دېسە، 256-يىلى، ھىجرىيە 256-يىلى بۇنىڭغا بەيئەتكىچۇ، خىلاپەتكە بەيئەت قىلىنىپتىكەن. ناھايىتى بەك ئەقىللىق ئىنسان دەپ مەشھۇر بوپتىكەن بۇ. ناھايىتى ھىلمىل ۋاسىئ بىلەن مەشھۇر بوپتىكەن. ناھايىتى كەڭ، دانا، ئەقىللىق دەپ. بۇ كىشى 279-يىلى ۋاپات بوپتۇ. ھە، لا، نېمە؟ لا تخلو من عيش. سەن بىر ھاياتتىن خالىي بولما. كي يكر سروره. لا تخلو. خالىي بولما. ياكى ھاياتتىن خالىي بولمىسۇن ياكى خالىي بولما دەيدۇ. خالىي بولما ھاياتتىنكى، تەكرار بولىدۇ ھاياتنىڭكى خۇرسەنلىكى ھەمىشە تەكرار تېپىدىغان بۇ خىل ھاياتتىنچۇ خالىي بولما. ۋە نەۋرۇز، نەۋرۇز ھەم شۇ پارسلارنىڭكى، ئىرانلىقلارنىڭكى، بۇ شۇ شەمسىيە ھېسابى بويىچە ئېيتقاندىكى بۇ نېمىسىكەن، بۇ يىل بىر خىل كېلىدىغان بىر 3-ئاينىڭ 21-مۇ بىر خىل پارس ۋە پارس ئەتراپىدىكى شۇ مىللەتلەرنىڭ بىر بايراملىرى. پارسلارنىڭ بايراملىرىنىڭ بىرسى ئىكەن. ۋە نەيرۇز بولسا ساڭا يەنە مۇئادى. ۋە نەۋرۇز ئەلەيكە مۇئادى دېگەنى، يەنى نەۋرۇز ساڭا يەنى قايتىپ كەلگۈچى. ياق، ماۋۇ ئەرەبلەر كل سنة وأنتم طيبون دېگەندەك، مۇنداق بىر نېمە قىلغان بىر يېرى باركەن-دە، نەۋرۇز ساڭا يەنە قايتىپ كەلگۈچى دەپ. سەن دېمەك، ئۇنىڭ خۇرسەنلىكى ھەمىشە تەكرار تېپىدىغان مۇنداق ھاياتتىن، مۇنداق ياشاشتىنچۇ خالىي بولما. بۇنىڭ نېمە بولدى دېگەندە، نۇسھ ۋەل ئىرشاد بولدى-دە. وقال الغزي. نېمە دەپتۇ؟ ولا تثقل جيدي بمنة جاهل أروح بها مثل الحمام مطوقا. سەن نېمە قىلمىغىن، ئېغىرلاشتۇرمىغىن مېنىڭكى بوينۇمنى، جىدى بوينۇم دېمەكچى ئىكەن-دە. بمنة جاهل. جاھىللارچە مىننەت قىلىش بىلەن مېنىڭ بوينۇمنىچۇ ئېغىرلاشتۇرمىغىن. راھەتلىنىۋالاي مەن ئۇ مىننەت بىلەنچۇ، مثل الحمام مطوقا. ھېلىقى مۇنداق بىر قورشالغان بىر ھېلىقى نېمىگە، بىر كەپتەرگە ئوخشاش، ھەممە مثل الحمام مطوقا. قورشالغان بىر كەپتەرگە ئوخشاش، نېمىگەن، مەن ئارماغاندەك، يا بىر نېمە قىلغاندەك، ھېلىقى قورشىلىپ قالغان بىر كەپتەر بىر ئازادقا چىقىپ، قولدىن بوغۇشلىنىدىغان بولسا، پۇت-قول يېشىلىپ، مۇنداق بىر ئازادقا چىققان كەپتەرگە ئوخشاش، مەن بىر ئازابلىنىپ، بىر راھەتلىنىۋالاي. مېنىڭ بىر بوينۇمنى نېمە قىلمىغىن، ئېغىرلاشتۇرمىغىن، يۈكۈمنى بىر ئېغىرلاشتۇرمىغىن، دەپتۇ. بۇنىڭدىن نېمە دېسە، بۇ ئىلتىماس، ئۆزىنىڭكى يېقىن، ولا تسغ إلى دېگەن، ئۆزى ئىككى ئەتراپىغا ئادەم خىتاب قىلغاندىن كېيىن، بۇ ئۆزىنىڭ باراۋەر ئىككىلەنگە، ندىن ند بولدى-دە، بۇ ئۆزىنىڭ ئوخشاش ئادەمدىن ئوخشاش ئادەمگە بولدى خىتاب. بۇنىڭ ئۆزى نېمە بولدى؟ ئىلتىماس بولدى. نەھي بۇ يەردىكى ئىلتىماس مەنىسى كەلدى دەيدۇ. ۋە دېدى يەنە بىرسى، نېمە دەپ؟ لا تطلبوا المجد إن المجد سلمه صعب وعش مستريحا ناعم البال. سەن ئۇلۇغلۇقنى ھەرگىز تەلەپ قىلىپ قالما. ھەقىقەتەن ئۇلۇغلۇق ئۇنىڭكى شوتىسى بولسا ناھايىتى قىيىندۇر. سەن، مەن ئۇلۇغلۇققا يېتىمەن، ياخشى بىر ئالاھىدە بىر ئادەم بولىمەن دەپ بۇنى تەلەپ قىلمىغىن. ئۇنىڭكى شوتىسى بەك قىيىن ئۇ. ئۇ چىقىمەن دەپ شاپا تارتىپ يۈرمە. وعش مستريحا ناعم البال. سەن راھەت ياشىغىن. ناعم البال دېگەنچۇ، ناھايىتى قەلبىڭ ناھايىتى ھۇزۇرلانغان، نېمەت نائىم، ھۇزۇرلۇق. مۇشۇنداق ھالدا ياشىغىن دەپ. بۇنىڭ ئۆزى نېمە دېگەندە، تەۋبىخمۇ بار. سەن جاپا تارتما. جاپا تارتماي ئاقنان يەۋە. ئۇ جاپا دېگەننى، ئۇ نېمە، ئۇ سەن بىر ئالاھىدە بىر نېمىگە، ئۇلۇغلۇققا يېتىمەن دەپ ئولتۇرما. ئۇلۇغلۇق يېتىش، ئۇنىڭ شوتىسى ناھايىتى ئېغىر گەپ، تەس گەپ بۇ. سەن ئاندىن كۆرە يۇمشاق، يۇۋاش يۇمشاق بولۇپ، ناننىڭ يۇمشىقىنى يەپ، سۇنىڭ سۈزۈكىنى ئىچىپ، خاتىرجەم، عش مستريح، راھەت ياشىغىن دەپ. بۇ بىر تەۋبىخ، مالامەت، ئەيىبلاش بۇ بىر. سەن مانداق ئادەم، يارىماس ئادەم سەن، يەپ ئىچىدىغانلاملا. ئاشۇ نېمە دېگەندەك. يەنە بىر شۇ تەھقىر، بۇ تەھقىرمۇ بار ئاندا-دە. وعش مستريح دېگەن. سەن راھەت ياشاۋە، مۇنداق بىر ھالالدىن مېھنەت قىلىپ، بىر نەرسىنى تېپىشنى، يوقنى بار قىلىشنى بىلمەيدىغان ئادەم سەن. مۇنداق كۆرۈمسىز ئادەم سەن دېگەندەك. وعش مستريحا ناعم البال. تەھقىر ھەم تەۋبىخمۇ بار. مانىدىچۇ، لا تطلبوا المجد. ئۆزرەن، مانىدا. لا تطلبوا المجد. بەيتتىكى شاھىت مۇشۇ. بۇ نەھي سىيغىسى لا تطلبوا المجد مۇشۇ. بۇنىڭدا ھەممىسى نېمە دېگەندە، تەۋبىخ. ئۇلۇغلۇقنى تەلەپ قىلما. ئەي، مۇنداق يېتىپ، خاتىرجەم يېتىپ يەۋە. خۇددى بىر ئاياللار، ئاجىزلار، ئۇششاقلار يېتىپ يېگەندەك، يېتىپ يەۋە دەپ، ما يەردە شۇ مالامەت قىلىۋاتىدۇ بۇ ئادەم. ھورۇن، چىدامسىزلىق قارىتا. بۇ لا تطلب دېگەن نەھي ئۆز مەنىسىدىن چىقىپ، ھەقىقىي مەنىسىدىن بۇ يەردە شۇ تەۋبىخ مەنىسىدىن كەلدى ياكى تەھقىر مەنىسى كەلدى. وقالت الخنساء ترثي أخاها صخرا. ۋە خەنساخان ئۆزىنىڭ قېرىندىشى سەخرغا شۇنداق مەرسىيە ئوقۇپ دەپتۇ-دە. أعيني جودا ولا تجمدا، ألا تبكيان لصخر نضا. ھەي، مېنىڭ ئىككى كۆزۈم دەيدۇ. أعيني، مېنىڭ ئىككى كۆزۈم. سېخىي بولۇڭلار. جودا، سېخىي بولۇڭلار. ھەرگىزچۇ توڭلاپ، كۆزۈڭلار ياش تۆكمەيدىغان توڭلاپ قېلىپ قالمىسۇن. يىغلىمامسىلەر سىلەر لصخر نضا؟ بۇ نېمە شۇ، بۇ سەخر نەدا. نەدانىڭ سەخر نەداغا، يەنى مېنىڭ شۇ ئىنىمغا ياكى ئاكامغا دېگەندەك، سىلەرنىڭ كۆزۈڭ ياش تۆكمەمدۇ، ياش تۆكمەمسىلەر؟ ألا تبكيان. دەپ بۇنىڭدىچۇ، بۇنىڭ نېمە بولدى دېگەندە، بۇ ئىرشاد بولدى بۇنىڭدا. ئاخىرقى بەيتتە خالىد ئىبن سەفۋان دەپتۇ-دە، لا تطلبوا الحاجات في غير حينها ولا تطلبوا من غير أهلها. سىلەر ھاجەتلەرنىچۇ ئۆز ۋاقتىدىن باشقا يەردە تەلەپ قىلماڭلار. ھاجەتنى ئاشۇ ھاجەت چۈشكەن ۋاقىت تەلەپ قىلىڭلار. ولا تطلبوا من غير أهلها. ۋە ئۇنىڭ ئەھلىدىن باشقا يەرنى تەلەپ قىلماڭلار. كىمگە ئېھتىياجىڭ چۈشكەن بولسا، شۇنى ئىزدەڭلار، شۇنى تەلەپ قىلىڭلار. ئۆزىنىڭ ئەھلىدىن غەيرىدىن باشقا تەلەپ قىلماڭلار دېگەن. بۇمۇ ئىرشاد بولدى. خوش، ئەمدى بۇ يەردە ئىجابە، ولا تفسدوا دېگەن مەنە ھەقىقىي، يەنى نەھي ئۈچۈن. لا تحلفن ئىرشاد، لا يسخر، بۇ تەۋبىخ، ئەنە. لا تعتذروا تەيئىس، ئۈمىدسىزلەندۈرۈش. لا تخلو دېگەن دۇئا، ئۇ دۇئا قىلىپ قويۇلدى نېمىگە؟ خەلىپىگە. لا تسقلا، ئىلتىماس. ئۇمۇ شۇ شۇنداق. لا تطلب، لا تجمدا، لا تطلبوا، لا تطلب، ئىرشاد بۇ شۇنداق. خوش، بۈگۈنكى دەرسىمىز ئىنشائاللا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئېھسانى ۋە ئىنايىتى بىلەن مۇشۇ يەردە، مۇشۇنىڭ كۇپايىلىنىمىز. دەرسىمىزنىڭ داۋامى ئىنشائاللا ئەتە ئىستىپھام ۋە ئەدەۋاتۇھۇ دېگەن مۇشۇ يەردىن داۋام قىلىپ كېتىمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.